الحمد لله رب العالمين، ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الحق المبين، وأشهد أن محمدا عبده ورسوله الداعي إلى الصراط المستقيم، صلى الله عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. عزیزاں، اللہ رب العزت فضل کرم ءَ مئے سرا کہ مارا بازیں نعمتے اللہ رب العزت ءَ سرزمین سرا مارا داتا۔ اللہ رب العزت ءَ فرمائتا قرآن تہا کہ وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، اگر تو بلوٹے اللہ رب العزت نعمتاں تو حساب کنے، تو حساب کت نہ کنے۔ گڑا اللہ رب العزت کہ مار دعا لوٹے کہ اے نعمت مئے نصیب بکن و اشاں اللہ رب العزت مئے واسطہ برکت مان بکن۔ مرچیگیں حدیث عزیزاں ابو ہریرہ روایتا چی ایں کہ عن ابی ہریرہ رضی اللہ عنہ عن النبی صلی اللہ علیہ وسلم قال: من نسی وهو صائم فأکل أو شرب فلیتم صومه فإنما أطعمه الله وسقاه۔ اے یک مسئلہ بابتا ایں عزیزاں۔ تو روچگی حالتا، اے رمضان شروعاتا باز بی و خاص ہما مردماں چی کہ باز روچگ نداراں کہ رمضان روچگی حالتا تو چیزی ورے، آپ ورے تو نکبے، ورگی چیزی ورے تو بے حال ئے۔ انچو کہ رسول صلی اللہ علیہ وسلم فرماتے کہ من نسی وهو صائم، کہ ہر یکے بے حال بی و روچگیں، فأکل أو شرب، ورگے وارتے یا آپ چیزی وارتے، فلیتم صومه، گڑا آ وتی روچگیا پورا بکنتے، بداریتے۔ بزاں دپچ مبی، مگوشی کہ ما وارتا خلاص، ما دپچاں گڑا منی چانس ہے۔ انا۔ آ وتی روچگیا پورا بکن، فإنما أطعمه الله وسقاه۔ اے گڑا یک روزگی بیتا، ورگی بی، آپ بی، اللہ رب العزت وارینتا۔ اے اللہ رب العزت نعمتی بیتا، یا گڑا رستا۔ روچگ مردمے بزاں گلتی حالتا نہ پرشیتے۔ رسول صلی اللہ علیہ وسلم حدیث ہم اتکا، عفی لأمتی عن الخطأ والنسیان وما استکرهوا علیہ۔ امت محمد صلی اللہ علیہ وسلم گلتی و بیحالی و ہما چیز کہ زور آئین سرا فرض کنگ بیتے، آیاں چی؟ آیاں گناہ نرسیتے۔ انچو کہ شما زانے ہم اللہ رب العزت فرمائتا کہ سورت بقرہ آخرہ کہ ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطأنا۔ حدیث قدسی اتکا کہ قد فعلت، کہ بزاں یہ چیز ما کتا۔ گڑا گلتی حالتا ای روچگا انشاءاللہ ہچ اثر نبیتیں۔ بلے عزیزاں، مردم دگہ چیزیا چی ہم ببچی کہ دینا مذاق کننتیں۔ رمضان روچا بازیں لہتے ہما کہ اوشاں کہ کامیڈی چیزاں یا ہنچی چیزاں کہ مردماں کندارینا، اوشاں کہ یکے پترت کچنا و شترت و پلان چیزی دپا شو، پلان چیزی دپا شو، و ملایا جست کن کہ من روچگ منی پرشتا اگاں انا۔ اے خاص، اے بیہودیں چیز عزیزاں رمضان وہدا سک باز شنگ بنتیں۔ گڑا مردم ببچی کہ اے یک مذاقے عبادتی گوما، دین یک رکنی گوما ایں، روچگی گوما ایں۔ و ہر یکے اللہ رب العزت شعیریاں و اللہ رب العزت دین عبادتاں گوما مذاق کاں، آ یک سک خطریں چیزے توکا ایں، سکیں خطرناکیں چیزے توکا ایں۔ کفرا تک ہم رسیتیں۔ ہنچو کہ منافقاں صحابہ کلاک زرتا، اللہ رب العزت چے گوشتہ سورت توبہ توکا کہ قد کفرتم لا تعتذروا قد کفرتم بعد ایمانکم، کہ معافی ملوٹے، شما یک کفرے کتا۔ اے ہم یک عزیزاں بلاہیں چیزے، اشیا چی ما دیر ببیں۔ ہر چیزے کندینی عبادتی تہا ایں، مردم گڑا وتارا اے چیزا چی دیر بکن، عبادت یک قدرے مسلمان کرا بی، یک عزتی ببیتیں۔ گڑا اللہ رب العزت کرا ما دعا لوٹاں کہ اللہ رب العزت مارا مئے عبادتاں دارگا توفیق بداں و مارا اللہ رب العزت ہمے جاگہ برسینی کہ ہنچو کہ رسول صلی اللہ علیہ وسلم اے دین مارا سکارینتا، ہنچو کہ اے دین پابند ببیں۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔